بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 18 ربیع الثانی، 3 نومبر دی تاریخ، ݙینہہ ہے جمعہ پاک دا۔ تساں ساریاں کوں جمعہ مبارک ہووے۔ اوندے بعد ٻئی ہک مبارکبادی وی ہے، او تہاکوں ݙینا، ݙسینا۔ اوں کنے پہلے گزارش کراں کہ میں ایویں چھوٹے جیہے ہک سفر دے اتے نکلدا پیاں۔ دعا کریسو میں خیر صلاح دے نال پڄ ونڄاں، جیڑھے کم تے ویندا پیاں او وی تھی ونڄے۔ انشاءاللہ تہاکوں نویں لوگ وی ملویسوں، نویاں جاہیں وی ݙکھلیسوں، سیر سپاٹے دے اتے تہاکوں اپݨے نال گھدی ودے رہسوں۔ ہݨ آ ویندوں ٻئی مبارخی والے پاسے۔ او مبارخی اے ہے کہ خیر صلاح دے نال ووٹیں دی تاریخ دا اعلان تھی ڳئے۔ ہݨ ووٹ تھیسن، ہݨ ساݙے مر ونڄݨ آلیاں دیاں لسٹاں بݨسن، ولا جیڑھے بیمار پئن کہیں گھر دے وچ، انہیں دے وی پتے کیتے ویسن، اور ݙو ݙو، ترے ترے، چار چار سال دے جیڑھے پھاتے ہن، او وی کیتے ویسن۔ اے ہݨ انہاں ووٹیں دے بہانے تہاݙے در تک اوسن۔ میں ہیں سلسلے دے وچ کوئی حال احوال تہاݙے نال کرݨا ہا کہ اے فیس بک دے اتے، سوشل میڈیا دے اتے رابا گھتݨ ساݙا سئیں پاݨی پیوݨ دا کائنی۔ ساکوں سئیں بجلی دی لوڈ شیڈنگ ماری ویندی ہے، ساکوں سئیں بجلی دے بل نہیں بھریندے، ساݙے سئیں ٻالیں دا سکول کائنی، یا بنیادی سہولتاں جیڑھیاں وی ہن، انہاں دے متعلق دھاڑ دھاڑ کریندے، گگھی پئے ویندی ہے، لوک سݨدے کائنی۔ اچھا، کیا ایں کنے بہتر نہیں کہ جیڑھے ویلے اے لوگ آون، اساں اوہے اپݨیاں محرومیاں انہیں کوں ݙکھالوں؟ ایݙو اساں گھر پتر دے نال جھیڑا لائی پوندوں، اوترا موٹر سائیکل چھک، ایندے اتے کینا لݙ تے ونڄ مٹھا پاݨی پیوݨ واسطے بھارا، پاݨی گھر کھٹا پئے۔ بھلا پتر اڳوں آہدے، ابا موٹر سائیکل اچ پٹرول کائنی، میں کیویں ونڄاں؟ مطلب اس قسم دی صورتحال ہوندے ہوئے اگر اوہے لوگ جیڑھے تہاکوں مٹھا پاݨی ݙے سڳدے ہن، او اندے پن تہاݙے در دے اتے، کیا خوبصورت احتجاج ہوسی کہ انہاں دے اڳوں پاݨی اوہو بھر تے رکھو جیڑھا تہاݙے گھریں دے وچ دستیاب ہے۔ لیکن اساں کریندے کیا ہوں، پتر کوں آہدوں، ابا منرل واٹر دیاں کجھ بوتلاں گھن آ، خان ہی اندا پئے، اوندے نال کجھ ٻئے بندے وی ہوسن، تے پاݨی خیال کریں متاں عام دیرے جامپور والیاں بوتلاں گھن کے آویں، نیسلے گھنیں یا کوئی ٻئی اچھی کمپنی گھنیں۔ خان بوتل کوں پڑھ کرائیں تے پیندا رہندے پاݨی، او جیسی ویسی بوتلاں نہیں پیندا منرل واٹر دیاں۔ تساں یقین کرو، اگر اپݨے گھر والا او پاݨی بھر کے رکھسو، خان کوں پیوݨا وی پئے ڳیا، او لازمی ݙیکھسی، نوٹ کریسی کہ یار پاݨی تاں تہاݙا پیوݨ دا کوڑا ہے۔ پچھے ہوں کوں اکھا ہے بھلی اساں موٹر سائیکلاں دے اتے ڈھویندوں، اساں پاݨی پیوݨ دے واسطے کتنی تنگ ہوں، اساں ایہے رو رو کریں تھک پوندے ہاسے، شکر ہے تساں اڄ آپ ݙیکھ گھدے۔ ساکوں سئیں بجلی دی لوڈ شیڈنگ ماری ویندی ہے۔ اندے نا گودا جیڑھے ویلے ووٹ منگݨ تاں کوئی پروگرام ہووے، او چھوٹے گودے جیڑھے ودن، او آہدن ہیں سئیں فلانے جیڑھے خان تساں کنے اندا پئے، ایویں حق ہمسائے ذرا سݙ گھنائے تے ایویں پروگرام چنڳا بݨ پووے۔ پچھے اساکوں لڳے ودن پر بھلی گودا اندا پئے ساݙی جاہ دے اتے، ساݙا نک نموز دا مسئلہ ہے۔ پچھے اے کریندوں کہ پتر کوں آہدوں، ابا فلانے کنے ونڄ پیا بیٹری گھن آ، فلانے کنے سولر والا پکھا لاتھے او چا آ۔ بجلی ونڄے وی پئی تے خان ولا گرمی اچ نہ ٻیٹھا رہے، اونکوں ایہو پکھا چلا ݙیسوں تاکہ اونکوں اٻل نہ تھیوے، پسینہ نہ آوے۔ کیوں بھئی؟ جے بجلی دی لوڈ شیڈنگ آپ بھڳیندو، ولا ایندے واسطے رڑ پیٹی کریندو، او آیا ٻیٹھے۔ جے بجلی ہے تے ہوا تے ٻہے، نہ تے جیویں تساں گرمی اچ پگھردو ٻیٹھے، خان ہی پگھرے تاں اونکوں پتہ لڳسی بھلی لوڈ شیڈنگ کشا ہوندی ہے۔ ولا آپ کھندوں بھوئیں دے اتے بھنوالیاں، جیڑھے ویلے اے آون دھیریں دے ݙاج دے کھیس، چادراں، صاف ستھریاں جیڑھیاں کہیں سوڑے سکے احترام والے کوں نسے ݙیندے ٻلھیندے، اوہے چا کریں خان دے تلے وتھریندے ودے ہن۔ خان اندا پئے، اینکوں ایہو کرݨے۔ توڑے گھروں داݨے ویچ کریں پھل گھنݨے پوسن، سہرے گھنݨے پوسن، خان دے اتے پھل سٹو وی سہی، سہرے پواؤ وی سہی۔ اچھا، ولا اوکھے سوکھے تھی کریں ٹکر پاݨی دا وی بندوبست کریسن۔ ہݨ خان اندا پئے، ٻیٹھے تھیا، او روٹی پاݨی the time تھی ڳئے، کیا آکھسوں، بکھا ویسی خان ساݙے دیرے توں، اے ساݙی شکایت ہے۔ گھر ہک لیلا کھڑے، ہک ٻکری کھڑی ہے، یا کہیں طرح پیسے پا ڳول کرائیں خان دا ٹکر دا انتظام کرݨے۔ ݙیکھو، یا تاں تساں انہیں محرومیاں دے نال گزارا کرݨ سکھ ونڄو۔ جے نوے گزارا کر سڳدے، تہاݙی نہیں نبھدی، تہاکوں تکلیفات ہن، تہاکوں پریشانیاں ہن، مسائل ہن، تاں او انہیں کوں عملی طور دے اتے ݙکھلیسو نہ جے تئیں حل نہ تھیسن۔ گرمی دے وچ سمدو، مچھریں دے کنوں پٹیندو، یا تہاݙے ٻال سکول ویندن، اڳوں استاد کائنی ہوندا، یا جیڑھے وی چھوٹے چھوٹے مسائل ہن، انہاں لوکیں کنے اوہے حل کرواؤ۔ اساں صرف اپݨے نک کوں پٹکے دے طرے کوں اچا کرݨ دے واسطے ہر گھنگلیچاں کھاندے پوندوں، تاکہ خان دے اڳوں ساݙا نک ہی بچ پوے، ساݙی پڳ ہی جھکی نہ تھیوے۔ ولا پچھے کاکا، اے بعد دا رووݨ دھووݨ، اے جیڑھا اے ولا کم نہیں ݙیندا۔ اے اوسی تساں کنے ووٹ گھن ویسی، اوندے بعد اے تہاکوں کائنا لبھسی ولا۔ اے ہوندن پچھے لاہور، پچھے ہوندن اسلام آباد، انہیں کنے جو پچھسو نا، اے آکھسن اساں کوں تاں مصروف ہوں، اݙاہیں اسمبلی دا اجلاس چلدا پیا ہا، اساں نہ ہاسے آ سڳدے یار۔ پچھے ولا اساں ہک ٻئے کوں آہدے پئے، ہا یار، وݙے لوک ہن، انہیں کوں سو سو مصروفیات ہوندن۔ پچھے جیڑھا اے آ نہیں سڳدے، اے چیز دا رسݨ بابا نہیں بݨدا انہیں دے اتے۔ ہا یار، میں آہداں کوئی سوڑا تہاݙا سکا تہاݙی کہیں ݙکھ سکھ دے اتے نہ پہنچ سڳے، اونکوں جیوݨ نہ ݙیسو تساں، میہݨے ݙے ݙے مریسو۔ ݙیکھ سئیں وݙا جوان تھی ڳئی، ہݨ ساݙے ݙکھ سکھ دے وچ شریک نہیں تھیندا۔ فلانا آیا کھڑا، فلانی جاہ توں او ٻا آیا کھڑا، اینکوں ٹائم نہیں ملیا، اے نہیں پہنچ سڳیا۔ اوندے اڳوں اساں دڑ مار کریں چپ کر ٻہسوں، ولا کوئی ڳالھ چا کرے، ہوں کوں چپ ݙیویندے ودے ہوں، وے یار چپ کر، تہاکوں سمجھ نہیں آندا، خان دیاں ڈھیر سارے رولے ہوندن، خان دیاں گزراناں ڈھیر ہن، ایں واسطے او واندا نہیں تھیندا۔ میں ولا ٻی ڳالھ میں تہاݙے نال ضروری کرݨی ہے کہ ووٹ جیڑھا ہے نا، تساݙا دل دماغ ہک بندے کوں منی ودا ہوندے۔ عمران خان چنڳا ہے تہاݙی نظر دے وچ، ٹھیک ہے، اونکوں ووٹ ݙیواہے۔ نواز شریف تہاݙی نظر دے وچ چنڳا ہے، اونکوں ووٹ ݙیواہے۔ لیکن وسیب والے لوکیں دے نال بحث تمیز دے وچ الجھو نہ، ہک ٻئے نال تعلقات خراب نہ کرو۔ اپݨا دل دے وچ طے کیتی ودو، اساں ووٹ فلانے بندے کوں ݙیوݨے، ݙیواہے اونکوں ووٹ۔ جیڑھے ݙیہاڑے ووٹ ݙیوݨ ونڄو، کلھے ہوسو، نہ گودا ٻیٹھا ہوسی، نہ کوئی ٻیا ٻیٹھا ہوسی۔ اتھائیں تہاکوں جیڑھے ویلے بیلٹ ݙیون، مہر ݙیون، جیڑھے دا دل منگدا ہووے، ہوں کوں ووٹ ݙتی کریں، ولے آواہے۔ اے آپت دے وچ جھیڑے لیندو، آپت دے وچ اختلافات پیدا کر ݙیندو، میݙا لیڈر ایں، او ٻا دے میݙا لیڈر ایں، ایویں تتے بھا تھئے پئے ہوندو، اے ساکوں چیزاں زیب نہیں ݙیندیاں۔ تساں جیڑھے کوں چنڳا سمجھ کریں ووٹ ݙے اوسو، اوہی تہاکوں ݙس پوسی۔ جیڑھے او ٻئے کہیں کوں چنڳا سمجھ کریں ووٹ ݙے اوسن، انہیں کوں ݙس پوسی۔ تے او ڳالھ تھیندی پئی ہوندی ہے، تساں وی سݨی ہوسی کہ مطلب اساں ویندوں نا منڈی اچ یا ریڑھی والے کنے امب گھنݨ، ٹڈو گھندے پئے ہوندوں، ہندواݨا گھندے پئے ہوندوں، کتنی کانشس ہوندوں کہ اے مٹھا ہوݨا چاہیدا یار۔ امب کھٹے ہوئے تے میں ولا جیڑھا تے ولا نہ ݙیساں۔ ݙیکھ گھنی ولا کیا کریساں۔ ٹنڈو او ݙے جیڑھا مٹھا ہووے، اونکوں چیسوں، اونکوں ݙیکھسوں، اونکوں ہتھ مریندے پئے ہوسوں، سنگھدے پئے ہوسوں، بھئی اے مٹھا نکلݨا چاہیدا ہے۔ تھوڑا جہاں فہم و فراست ووٹ ݙیندے ویلے اپݨے امیدوار دے بارے وی استعمال کر گھدی کرو کہ اینکوں ووٹ ݙیندے پیوں، اے بݨ ویسی 5 سال واسطے، ولا اے سارے مسئلے حل کریسی یا کائنا کریسی۔ انہاں چیزیں اتے پلیز غور ݙیواہے۔ انہیں آوݨے تساں کنے، تہاکوں فاتحہ ݙیسن، تہاکوں پرچیسن ہی سہی، تہاݙے زخمیاں دا وی پچھسن، تہاݙے چھوٹے موٹے مسئلے ہی حل کر ݙیسن۔ لیکن انہیں دا ایویں ذرا سابقہ ریکارڈ ہے جیڑھا، اونکوں نگاہ اچ رکھ کریں تے سیاݨا فیصلہ کراہے، جیڑھا ملک دے وی حق اچ ہووے، قوم دے وی حق اچ ہووے۔ میݙی ڳالھ اے پسند تے ویڈیو کوں چا کرو لائک۔ ایہو جیہاں ڳالھیں سݨݨ چاہندو، چینل وکھری ڳالھ کوں چا کرو سبسکرائب۔ ہک دفعہ ولا ریکویسٹ کریساں، میں ایویں سفر دے اتے نکلدا پیاں، دعا منگسو کہ میݙا سفر بخیر تھیوے۔ انشاءاللہ ایویں ملاقات رہ ویسی۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔